السلام علیکم دوستو۔ دوستو، اگر تہاݙی مشین گھر لاتھی ہے، خراب تھی ڳئی ہے، ٹاپاں ݙیندی پئی ہے، دھاڳا کچا ݙیندی پئی ہے، اساں تہاکوں مکمل طریقہ ݙسیسوں ایندا، کیویں سیٹ کرݨی ہے، کیویں بݨاوݨی ہے۔ بہترین طریقہ ہے، اے تہاکوں ݙسیندے پئے ہیں۔ اے ݙیکھ گھنسو، اینکوں چیک کر گھنسو پہلے پہلے۔ اے جیڑھیاں ݙو پلیٹاں لڳیاں کھڑیاں ہن، انہاں دے وچ کوئی مسئلہ تے نہیں آندا پیا؟ پلیٹاں دے وچ نشان آ ویندن، نشاناں دے وچ ولا مسئلہ بݨ ویندے۔ او دھاڳا رک رک کے اندے، ولا مسئلہ بݨ ویندے، ات واسطے ٹینشن تھیندی ہے۔ اے تساں بہترین کر کے ݙیکھݨے، بالکل ویڈیو مکمل تہاکوں ݙسیسوں ایندے بݨاوݨ دا طریقہ۔ ایں مشین کوں مکمل تیل وی ݙیسوں تہاݙے سامݨے، کیونکہ مشیناں جام تھی ونڄن، تیل ݙیندے نہیں۔ نویاں مشیناں ہوندن، پچھے او خراب تھی ونڄن لاتھے لاتھے۔ مکمل تہاکوں طریقہ ݙسیسوں ایندے تیل ݙیوݨ دا، اینکوں سیٹ کرݨ دا، ایندا کلیئر حساب کتاب تہاکوں سمجھیسوں آسان ترتیب دے وچ۔ اے ݙیہدے پئے وے، ساݙی مشین لاتھی ہے، اساں ہݨ تیل چا گھدے۔ تیل چا کے مشیناں دے مختصر ایویں او ہوندن، ہول ہوندن، اے تہاݙے سامݨے ݙیہدے پئے وے ہول ہن، ݙو ݙو ہن، ایندے وچ ہول ہے، اے چھوٹے چھوٹے ہول ہن۔ اے اتھاں اساں جیڑھا مشین ہے نا، ایندا تیل ݙیوݨے، اتھاں اینکوں کلیئر کرݨے۔ کیونکہ ایندے دے وچ تیل ویندا نہیں، تیل جلے نہیں ویندا، پچھے جام تھی ویندی ہے مشین، مسئلہ وی بݨ ویندے، دھاڳا وی کچا تھی ویندے، سلائیاں وی خراب آوݨ پئے ویندن، اتوں تلوں سلائیاں دا وی مسئلہ بݨ ویندے۔ ایویں مسئلہ نہیں بݨدا اگر ایندے وچ اساں ہݨ تیل ݙیندے پئے ہیں، اے ݙیہدے پئے وے، ایویں ایویں تیل ݙیسو۔ ݙو ݙو قطرے ایندے وچ سٹیا ہویا ہے، زیادہ سٹݨ دی ضرورت کائنی، ایویں ݙو ݙو قطرے یا ہک ہک قطرہ سٹیا ہویا ہے، اے ݙیہدے پئے وے۔ اے ہݨ مشین دی کنڈی ہے تلے، ایندا وی مسئلہ بݨ ویندے، ایں غز دا وی مسئلہ بݨ سڳدے، غز ڈھلا تھی ونڄے زیادہ تے ولا اوندا وی مسئلہ بݨ ویندے۔ اے ݙیہدے پئے وے، اساں غز کوں ہݨ تیل ݙیندے پئے ہیں، اے غز کوں تیل ݙیسو، اتھائیں اوکے کر کے اے تھولا تھولا تیل سٹیسو ہوندے، اینکوں تھولی تھولی چلیسو ہوندے، کیونکہ تیل ایندے وچ لہہ ویسی۔ تیل لازمی ݙیوݨے مشیناں کوں، کیونکہ گھر دے وچ لاتھیں لاتھیں زنگال تھی ویندے، مشیناں خراب تھی ونڄن۔ پرزے جام تھی ویندن، تیل نہیں ݙتے پئے ہوندے، ات واسطے ولا مسئلہ بݨ ویندے۔ ہݨ ݙیہدے پئے وے پلیٹیں دے درمیان وچ وی تیل ݙے ݙیوݨے، اساں پلیٹیں دے درمیان وچ ݙے ݙتے۔ اے ݙیہدے پئے وے، اے جیڑھی ہے ایندی سپیڈ ہے، اتھاں اے مشین دی سپیڈ کھلدی ہے، اتنا تے اتنا تے اتھاں وی تیل ݙے ݙیوݨے، تھولا تھولا تیل دے ݙو قطرے اتھاں وی سٹ ݙیوݨے۔ اے ݙیہدے پئے وے، اساں تہاکوں ݙسیندے ٻیٹھے ہیں۔ تیل اے جیڑھا پھیتا ہے، ایݙو گھمدے، ایندی سائیڈ دے اتے نکر ہے، بالکل ایں نکر تے وی تیل ݙے ݙیوݨے۔ اتھاں بعض اوقات دھاڳے پھس ویندن، دھاڳا پھس ونڄے تے دھاڳا کڈھ گھنݨے، ولا اتھاں تیل ݙے ݙیوݨے۔ اتھاں ݙیکھݨے دھاڳا پھسیا تے نہیں کھڑا، مشین جام ایں وجہ توں وی تھی ویندی ہے۔ اے ݙیہدے پئے وے پچھوں جیڑھی ایندا او اے ڈبی لڳی کھڑی ہے، اینکوں کھول گھنݨے۔ اینکوں بالکل قابلہ کھول کے اے وی سائیڈ تے اساں کر سڳدے ہیں، قابلہ وی کھول کے لا سڳدے ہیں۔ قابلہ ذرا ڈھلا کریسوں، اے سائیڈ تے ویسی پئی۔ اینکوں سائیڈ تے کر کے اتھاں وی لازمی مشین دا تیل سٹݨے۔ اے ݙیہدے پئے وے سری درمیان دے وچ جتھاں اے چلدی ہے نا، اڳتے پچھتے تھیندی ہے، ایندا مسئلہ بݨ سڳدے، اتھاں وی مسئلہ بݨ سڳدے، کیونکہ جام تھی ویندی ہے، ایݙو وی آواز آندی ہے، ٻاہروں آواز زیادہ آندی ہے، ایندی مسئلہ بݨ ویندے، ٹینشن تھیندی ہے۔ اے ݙیہدے پئے وے ہݨ تھولا تھولا تیل اتھاں ݙو پھینگاں ایݙو ݙے ݙیوݨے، ݙو پھینگاں ایݙو، جتھاں جتھاں مشین دا پرزے دا جوڑ لڳے کھڑے ہن، برابر برابر پرزے ݙو ݙو لڳے کھڑے ہن، اتھاں مشیناں دا تیل لازمی لازمی پہنچاوݨے۔ اے ݙیہدے پئے وے ایݙو سائیڈ ہے، نکر ہے، ایں نکر تے وی تیل ݙے ݙیوݨے بالکل۔ اگر تیل پھیتے وچ اݙو نہیں ڳیا تے ایݙو آسانی نال ویسی، کیونکہ اے طریقہ اے جیڑھا لڳا کھڑے سپرنگ تلو والا تلے مشین دے ویندے، او سپرنگ چھکائی کریندے، تلے اتے تھیندے، پیر پینڈل مریندے۔ اے پینڈل والا سپرنگ ہے، پینڈل والے سپرنگ تے وی تیل ݙے ݙیوݨے اوکے کر کے۔ اے ݙیہدے پئے وے ہݨ اے اساں اتے تلے مشین کوں چیندے پئے، پیر ہلدا پئے، ایندے سائیڈ وچ وی تیل ݙے ݙیوݨے۔ اے مشین دے تلو ݙیہدے پئے وے شٹل دے نال اساں تیل ݙیندے پئے ہیں، شٹل دے وچ وی تیل ݙے ݙیوݨے، کیونکہ شٹل کوں وی بہترین رکھݨے، نرم رکھݨے، سخت نہیں رکھݨا، سخت رکھیسوں تے مسئلہ بݨسی۔ اینکوں کلیئر کر کے اتھاں وی تیل ݙے ݙیوݨے، اے ٻئے جوڑ تے وی تیل ݙے ݙیوݨے۔ تیل مشین کوں کلیئر کر کے ݙیسو، اوکے کر کے ݙیسو، مشین تہاݙی فٹ چلسی، ٹینشن نہ ہوسی تہاکوں، بالکل بہترین نظام چلسی۔ اے اساں ہݨ شٹل دے وچ وی تیل سٹ ݙتے، ایݙو اساں لٹھیں کوں وی تیل ݙے ݙتے، جیڑھی جیڑھی لٹھ ہے، جیڑھے جیڑھے پرزے ہن مشین دے مکمل طور تیل ݙے ݙیوݨے، انہاں تے ݙو ݙو قطرے تیل ݙیوݨے، زیادہ نہیں ݙیوݨا، ݙو قطرہ، ہک قطرہ، جتھاں جیویں ترتیب ہووݨے تیل دے اتنا اتنا ݙیوݨے ہوندا۔ اے ہݨ ٹاکی چا کے ایں جا دی صفائی کر گھنسو، ایݙو سائیڈ تے وی کپڑا مار گھنسو، ایݙو کپڑا مار گھنسو۔ کپڑا لازمی مریسو کیونکہ گندگی دھوڑ کھڑی ہوندی ہے، اوندے اتے مسئلہ خراب تھی ویندے۔ اے ݙیہدے پئے وے ہݨ تلویں لٹھ اساں تہاکوں ݙسیندے ٻیٹھے ہیں، تلویں لٹھ ہے، اینکوں وی صاف ستھرا رکھݨے، ایندے جوڑیں تے وی تیل ݙے ݙیوݨے، بالکل ایندا کلیئر کرݨے، کلیئر حساب رکھݨے، ٹینشن نہ تھیوے، ٻئی وار مسئلہ نہ بݨے، کوئی تلے اتے او نہ تھیوے۔ کوئی لاٹ دا مسئلہ نہ بݨے۔ اساں تہاکوں ݙسیندے بیٹھے ہیں، اتھاں کپڑا مار گھنسو صاف صاف کر کے، بہترین کر کے۔ کئی مسئلہ بݨ سڳدے، کئی چھوٹی جئی غلطی دی وجہ توں وی مشیناں ٹاپاں ݙیوݨ پئے ویندن تے دھاڳا کچا تھیوݨ پئے ویندے۔ ایں مشین کوں ہݨ پٹھا کر گھنسو، اساں پٹھی کر گھدی ہے۔ پٹھے کر کے اتھاں وی تیل دے قطرے سٹ ݙیسو، اس پیٹ اچ وی تیل دے قطرے سٹ ݙیسو۔ اے ݙیہدے پئے ہݨ اساں جیڑھی پلیٹ ہے، ݙندیں دے اُتے جیڑھی پلیٹ لڳی پئی ہے، او کھلیندے پئے ہیں، کیونکہ تلے صفائی کرݨی ہے، ݙندے سیٹ کرݨن، ترتیب کرݨی ہے۔ اے اساں ہݨ کھلیندے پئے ہیں، ݙندے اساں ݙو پیچ ہن، ایندے ݙو پیچ ہن، کھول گھدے سے، پیر اُتے چاتے سے، اے اساں پلیٹ کوں چا گھدے۔ پلیٹ کوں ہݨ اساں صاف کریندے پئے ہیں، ٹاکی مریندے پئے ہیں، پلیٹ کوں صافی ٹاکی مار ݙتی ہے۔ اساں ایں مشین کوں سائیڈ تے کر رکھی، اتھاں وی اساں ٹاکی مار ݙتی ہے، تہاݙے سامݨے ٹاکی مار کے اے کرݨے۔ اے ہݨ شٹا آلے مشین دا ݙیہدے پئے وے، ڈبی کڈھ گھنݨی ہے، ڈبی کڈھ کے اے جیڑھا ݙیہدے پئے وے، اتھاں سوئی لڳدی ہے، مشین دا پیر کھلیندے پئے ہیں، مشین دا پیر وی کھول گھنݨے۔ اے قابلہ لڳا کھڑے جیڑھا پیر آلا ہے، اے پیر کھول کے وی سائیڈ تے رکھ ݙیوݨے۔ اے ساݙا شٹا آلے، ساݙے ݙندے ہن، مشین دے ݙندے ہن، ݙیہدے پئے وے۔ اے انہیں کوں وی وچوں صاف کر گھنݨے، بالکل صاف کر کے کلیئر کر گھنݨے۔ اے جیویں اساں تہاݙے سامݨے صاف کریندے پئے ہیں، پیچ کش دی مدد دے نال ایکوں بالکل اوکے کر گھنݨے، صاف کر گھنݨے، چنڳی طرح میں صاف کرݨے، اوکے کرݨے، کلیئر کرݨے، کیونکہ اتھاں کوئی مسئلہ مسائل نہ ہووے۔ ہک چھوٹی ٹاکی چا کے، ٹاکی دی مدد دے نال وی ایکوں صاف کر گھنسو، اتوں تلوں بالکل صاف کریسو، کلیئر کر کے۔ اے اساں ہݨ صاف کریندے بیٹھے ہیں، تساں ݙیہدے پئے وے مشین دے اے جیڑھے ݙو قابلے کھڑن، اے وی ݙیہدے پئے وے ایندا، اگر اینکوں تھولا تھولا چلا کے ݙیکھݨے، سوئی اڑدی تے نہیں پئی، سوئی اڑدی پئی ہووے تے ولا کوئی ٻیا مسئلہ تھی سڳدے۔ اے ݙیہدے پئے وے ہݨ سوئی ڈائریکٹ ویندی پئی ہے، بالکل اوکے تھی کے ویندی پئی ہے۔ اے مشین دا اساں ہݨ پیر وی لاہ ݙتے، اساں ہݨ اے پلیٹ جیڑھی مشین دی سائیڈ تے لڳی کھڑی ہئی، اے اساں کھلیندے پئے ہیں۔ اے پلیٹ تے کھول کے ایندے تلوں غز نکل ہوسی، ٻی ترتیب نکل ہوسی۔ اے ݙیہدے پئے وے، اے سارا سیٹ اپ اتھائیں ہوندا، ایں سیٹ اپ کوں وی صاف کر گھنݨے، بالکل کلیئر کر گھنݨے، اوکے کر گھنݨے، کپڑا مار کے۔ اے ݙیہدے پئے وے، اتھاں ٹاکی مار ݙیوݨی ہے، اینکوں تھولا تھولا چلاوݨے، اگر کوئی پرزہ جام ہووے، اوں پرزے تیل ݙیوݨے۔ اساں ہݨ اتھاں تیل ݙیندے پئے ہیں تہاݙے سامݨے۔ اتھاں تیل ݙیسو، کیونکہ اتھاں لٹھیں دا مسئلہ ہوندے، کوئی مسئلہ بݨ سڳدے۔ اتھاں جوڑے تیل ݙے ݙیسو، اُݙوں وی تیل ݙے ݙیسو۔ مشین کوں جتنا تیل ݙیسو، اتنا فائدہ ہے، اتنا مشین بہترین چلسی، ٹینشن نہ ہوسی، بالکل اوکے تھی ویسی۔ اے ݙیہدے پئے وے، اساں ہݨ پینٹل تے آ ڳئے ہیں، تلویں حصے تے۔ تلے پینٹل ݙیہدے پئے وے، مشین دا پینٹل ہے، پینٹل مار کے مشین چلدی ہے، چلے اوکے تھیندی ہے۔ ایندے سوا مشین خالی موٹر تے چلدی ہے، موٹر والی نہیں ہے، پینٹل والی مشین ہے۔ ایندے اساں پینٹل مارݨن، پینٹل مار کے اساں چلاوݨن۔ اے ݙیہدے پئے وے، سیٹ اپ پورا تھیا پئے، بالکل اوکے ہے، ترتیب ہے۔ اے ݙیہدے پئے وے، اتھاں ہݨ اے قابلہ لڳا کھڑے، قابلہ تہاکوں ݙکھلیندے بیٹھے ہیں، قابلے تے اے ایندا جیڑھا اتھاں اساں پیر رکھݨے، اینکوں تلے اُتے کریسوں۔ اے مشین چلسی، ہک قابلہ پرلی سائیڈ تے لڳا کھڑے، ہک قابلہ پرلی سائیڈ تے لڳا کھڑے، ہک قابلہ او بھی سائیڈ تے لڳا کھڑے۔ اتھاں وی تیل ݙے ݙیسو، اتھاں وی تیل ݙے ݙیسو، اتھاں وی تیل ݙے ݙیسو۔ اے جیڑھے جیڑھے قابلے لڳے کھڑن، جوڑ دا مسئلہ ہوندے، اتھاں لازمی تھولا تھولا تیل ݙے ݙیسو۔ تہاکوں مکمل مشین the set up دا طریقہ ݙسیندے پئے ہیں۔ اے ݙیہدے پئے وے، ہݨ اے ٹاکی اساں چاتی بیٹھے ہیں، ایندے اُتے دھاڳا جیڑھا کچا آندا پیا ہوئے، دھاڳا جیڑھا کچا آندے، مسئلہ بݨ ویندے۔ اگر دھاڳا اتوں کچا ہوئے تے تلوں مسئلہ ہوندے، اگر تلوں کچا ہوئے تے اتوں مسئلہ بݨ ویندے، اتوں کوئی دھاڳا پھس ونڄے، اوندے وچ وی مسئلہ بݨ ویندے۔ اے ݙیہدے پئے وے دھاڳا، اساں ہک سارے سیٹ اپ کر کے ولا تہاکوں ݙکھلیندے پئے ہیں، مشین دے پرزے اساں لاہ ݙتن اوکے کر کے۔ اے ہݨ جیڑھا اے کپڑا اساں چائی بیٹھے ہیں، ایندے اُتے مشین ٹاپاں وی ݙتنی پئی ہے، ایندے اُتے دھاڳا وی تلے کچا ہے، مسئلہ مسائل ہے۔ اے سوئی وی ایندے اُتے 18 نمبر سوئی لیسو، بہترین سوئی لیسو، چھوٹی مشین والی سوئی لیسو۔ اے ݙیہدے پئے وے سوئی کوں ٹائٹ کر کے لیول جیڑھی ایندی بالکل کلیئر رکھیسو، تلے اُتے نہ ہووے، ݙندیں دا مسئلہ نہ بݨ ونڄے، ولا بالکل کلیئر لیول رکھݨی ہے، اوکے کر کے نظام۔ اے ݙیہدے پئے وے اساں ہݨ سلائیاں جیڑھیاں ماری بیٹھے ہیں، جیڑھا مسئلہ مشین اچ آ، او سلائی کچی آندی پئی، سلائی دا مسئلہ بݨدا پیا۔ اے دھاڳا چا گھنݨے، اے دھاڳا ݙیہدے پئے وے، ایں دھاڳے کوں میں تھولا تھولا کھولݨے چا، دھاڳا کھول کے ݙیہدے پئے وے۔ ایں دھاڳے کوں کھولݨے چا، اے دھاڳا مشین دے اُتے اساں چاڑھݨے، لازم دھاڳے ݙیہدے پئے وے، مشین دا دھاڳا ہے، ساوا دھاڳا ہے، نلکی ایہا لیسو ایندے اُتے، چنڳی نلکی ہے، بہترین نلکی ہے، اے اعلیٰ قسم دی نلکی ہے، اے نلکی مشین تے چنڳی چلدی ہے، اینکوں اتھائیں موڑ ݙیسو۔ اتھاں ایندے تلے دھاڳا پا ݙیوݨے، ݙیہدے پئے وے اساں دھاڳا اُتے چڑھا ݙتے، دھاڳا چڑھاوݨ دا تہاکوں مکمل طریقہ وی ݙسیندے پئے ہیں۔ نال نال اے ݙیہدے پئے وے دھاڳا ایندے اُتے چڑھ ڳئے، ایں دھاڳے کوں آہستہ آہستہ چھکݨے، دھاڳا پھسے نہ، گوڈا پھس ڳیا تے مسئلہ بݨ ویسی۔ دھاڳا کچا پکا وی تھی سڳدے، جیلے گوڈا پھس ونڄے، اتوں تلوں سلائی خراب وی تھی سڳدی ہے۔ ایں بالکل نہیں تھیندی ہے۔ دھاڳا ولا اتوں پاوݨے تے اساں تہاݙے سامݨے اتوں دھاڳا پاتے۔ اے اتوں دھاڳا پا کے ایویں برابر تے کرݨے، کیونکہ اتھاں دھاڳا پھسدا نہ پیا ہووے۔ بعض اوقات دھاڳا چلدے، اتھاں مسئلہ بݨ ویندے، نشان آ ویندے، نشان دے وچ دھاڳا پھس ویندے، دھاڳا جیلے اتے ویندے، دھاڳا ٻہوں گھٹ ویندے، جیلے گھٹ دھاڳا ویندے، سلائی مشین خراب ݙیوݨ پئے ویندی ہے، اتے تلے کچی ݙیوݨ پئے ویندی ہے، کوئی مسئلہ مسائل تھیوݨ پئے ویندے۔ کنڈی ݙیہدے پئے وے، کنڈی دی سائیڈ تے ݙیکھسو، کنڈی دے سائیڈ دے وچ جیلے اساں دھاڳا چڑھیندے ہیں، کنڈی دی سائیڈ وچ وی دھاڳا پھس ویندے۔ اتھاں اگر دھاڳا پھسیا کھڑا ہووے، اوندا وی مسئلہ بݨ سڳدے، کیونکہ کنڈی دے وچ ہک واچھل ٻی ملدی ہے، او رکھ ݙیو تے ولا اتھاں نہیں او تھیندا مسئلہ۔ اے ݙیہدے پئے وے ہݨ تلے جیڑھیاں پلیٹاں لڳیاں کھڑیاں ہن، پلیٹاں دا وی مسئلہ بݨ سڳدے۔ پلیٹاں اگر سائیڈ تے رگڑیاں کھڑیاں ہن، تھوڑی ٻہتی رگڑ آئی کھڑی ہے، مسئلہ آیا کھڑے، اوندا دھاڳے دا مسئلہ بݨے، دھاڳا سائیڈ تے چلدا رہ ڳیا، دھاڳا چلدے چلدے مشین دے پلیٹ تے نشان پئے ڳئے، نشان پوݨ دے باوجود وی مسئلہ بݨ سڳدے۔ اے ݙیہدے پئے وے، ایندا مسئلہ خاص خیال کریسو، ایندی ترتیب ݙیکھسو، ایندے اندروں ݙیکھسو کلیئر ہے یا کوئی مسئلہ ہے، مسئلہ ہے، ٹینشن ہووے تے اینکوں کھول گھنسو، اینکوں کھول کے ولا ایندی ترتیب کرݨی ہے۔ ݙیہدے پئے وے، اساں تہاکوں ݙکھلیندے ٻیٹھے ہیں، اینکوں اڳتے پچھتے کریسو، ایندے وچ دھاڳا رکھ کے کلیئر ݙیکھسو، دھاڳا بہترین ویندے یا دھاڳے وچ کوئی مسئلہ ویندے، کوئی ٹینشن ویندی ہے، کوئی ٹینشن ویندی ہے تے ولا وی اساں او کر سڳدے ہیں۔ دھاڳا ہݨ ہولے ہولے چھکݨے ایݙو سائیڈ تے، ایں وجہ توں وی دھاڳا کچا پکا تھی ویندے۔ اتے تلے دھاڳا لیول جیڑھی ہوندی ہے، اوندی گھٹ ودھ ویندی ہے۔ گھٹ ودھ ونڄݨ دے باوجود پچھے دھاڳا خراب تھی ویندے، کچا پکا تھی ویندے، مسئلہ بݨ ویندے۔ اے ݙیہدے پئے وے اتھاں ہک چھوٹا قابلہ لڳا کھڑے، قابلے دی مدد، اتھاں نکڑا ہک قابلہ لڳا کھڑے، ایندا مسئلہ وی بݨ سڳدے، کوئی مسئلہ بݨ ونڄے۔ ایں شے کوں we set up کرݨے، بہترین کرݨے، اتھاں تھوڑا تھوڑا وی تیل ݙے ݙیوݨے، حساب کر ݙیوݨے، دھاڳے کوں ہولے ہولے چھکݨے، دھاڳے کوں اساں چھکیندے ٻیٹھے ہیں، دھاڳا تھولا تھولا پھسدا پئے۔ اے ݙیہدے پئے وے دھاڳے دی جیڑھی لیول ہے، تھولی تھولی ایندے وچ پھسدی پئی ہے، جام تھیندی پئی ہے۔ ایندا مسئلہ ہے، ایندے پلیٹیں دا مسئلہ بݨدا پئے۔ اینکوں اڳتے ڈھلا کریسو، ولا دھاڳا چھکیسو، ولا کوئی مسئلہ بݨسی تے سوئی دا وی ݙیکھ گھنسو، سوئی دی نوک ترٹی نہ کھڑی ہووے۔ سوئی دی نوک اگر ترٹی کھڑی ہے، ولا وی سلائی اچ مسئلہ بݨ سڳدے، سلائی کچی پکی آ سڳدی ہے۔ سوئی کھول گھنسو، سوئی کھول کے ولا سوئی وٹا ݙیسو، ولا سلائی تہاݙی ٹھیک تھی ویسی، اوکے تھی ویسی۔ اے ݙیہدے پئے وے پلیٹاں دا وی مسئلہ بݨ سڳدے، کئی مسئلے بݨ سڳدن۔ تہاکوں سمجھاوݨ دا طریقہ ہے، گھر دے وچ آسانی طریقے دے نال سکون وچ ٻہہ کے اپݨا ویڈیو ݙیکھ کے بݨا گھنسو آسانی دے نال، تہاکوں ٹینشن نہ تھیسی، بالکل اوکے دی رپورٹ تے مشین تیار تھی ویسی۔ شہر بازار کے بچو، اُݙے ٻہوں زیادہ پیسے گھندن تہاݙے کے، تہاݙے واسطے مسئلہ ہوندے۔ پیر وی مشین دا اگر تلے مسئلہ بݨدا پئے، پیر رگڑیندا پئے، تلے اگر او رگڑدا پئے، پیر سستا ملدے، پیر گھن کے بندہ خالی پیر وٹا گھنے۔ ݙندیں دا مسئلہ بݨدا پئے، ݙندے وٹا گھنے، کوئی مسئلہ بݨدا پئے، ہک پرزہ وی مشین دا مل ویندے بازار مارکیٹ وچوں، او گھن کے بندہ وٹا گھندے، چینج کر گھندے۔ اے ݙیہدے پئے وے اساں ݙندیں the level we ݙیہدے ٻیٹھے ہیں۔ اے ہݨ بہترین ہے، ترتیب ہے۔ سوئی تلے لڳدی نہیں پئی، سوئی لڳے مسئلہ بݨ ویندے، سائیڈ تے سوئی وی نہ لڳے۔ پلیٹ جیڑھی اتے رکھݨی ہے، بالکل اوکے رکھݨی ہے، کلیئر رکھݨی ہے، کوئی ٹینشن نہ ہووے ایندی، بالکل کلیئر کر کے اینکوں سیٹ اپ کرݨے، ایندے وچ مسئلہ مسائل نہ آوے۔ اے ݙیہدے پئے وے ڈبی دا وی مسئلہ بݨ سڳدے، ڈبی دے وچ جیڑھی پتری ہوندی ہے چھوٹی، اوندا وی مسئلہ بݨ سڳدے، پتری وی خراب تھی ویندی ہے۔ ڈبی والا دھاڳا ٻہوں ٹائٹ تھی کے آندے، او وی مسئلہ بݨ سڳدے، کیونکہ دھاڳا کچا پکا اگر تلے اتے کچا پکا آیا، مسئلہ بݨ ویسی، ٹینشن بݨ ویسی، مشین سیٹ نہ چلسی۔ نہیں تے اگر دھاڳا اتوں وی صحیح لیول تے آندا پئے، تلوں وی صحیح لیول تے آندا پئے، مشین کوں تیل وی چنڳی طرح تے ݙتا لاتے، پرزے وی فٹ ہن تے پچھے کوئی ٹینشن we نہ بݨسی، بالکل اوکے ہی چلسی، اوکے دی رپورٹ چلسی، کوئی تہاکوں ٹینشن نہ ہوسی، بالکل کوئی تہاکوں ترتیب نہ تھیسی۔ اے ݙیہدے پئے وے دھاڳا چھکݨے، ایݙو چھکݨے، اوݙو چھکݨے۔ اے دھاڳے the level check کرݨی ہے، اے دھاڳا برابر تے نکلدا پئے یا ہک ٹائٹ نکلدا پئے، ہک ڈھلا نکلدا پئے، ایں وی مسئلہ بݨ سڳدے۔ مشین والا دھاڳا ݙیکھݨے، اینکوں چھکݨے تھولا تھولا، ایندی لیول ٹھیک آندی پئی، ولا اے ٻیا ڈبی والا دھاڳا چھکݨے، ایندی لیول ٹھیک آندی پئی ہے، پچھے ول کوئی مسئلہ ہی کائنی۔ اے لیولاں سیٹ کر کے چلیسو، انشاءاللہ تروپا تہاݙا فٹ تھی ویسی۔ اے ݙیہدے پئے وے، اتھاں اساں ڈبی ہے تہاکوں ݙکھلیندے ٻیٹھے ہیں، ڈبی ݙیکھ گھنسو، ڈبی دا مسئلہ کوئی وی بݨ سڳدے، قابلہ ڈھہ ویندے یا کوئی پتری ترٹی کھڑی ہوندی ہے، او لڳدی ہے۔ اساں ہݨ ڈبی چاڑھ کے ݙٹھے، اے ݙیہدے پئے وے سلائیاں اساں ماریاں ہن پہلے، سلائیاں مارݨ دے پہلے ایویں کچا سلائیاں ہن، اے سلائی کچی پکی ہے، مسئلہ بݨیا پئے ایندا ڈبی دا۔ اے ڈبی دا سخت دھاڳا ہا، تہوں اے وجہ توں اے دھاڳا جیڑھا ہے اتھاں پھسدا پئے، تہاݙے سامݨے ݙیہدے پئے وے۔ اے ڈبی دے وچ جیلے دھاڳا ویندا پئے، ایݙوں نشان آ ڳئن، دھاڳا چل چل کے نشان آ ڳئن، دھاڳا چلݨ دی وجہ توں نشان جو آ ڳئن، او وچ پھس ڳئن۔ اے وٹا ݙیسو، پتری اتے جیڑھی چھوٹی ہے، اے وٹا ݙیسو، ایکوں نواں پا ݙیسو۔ پچھے انشاءاللہ کلیئر چلسی، ایندا مسئلہ نہ بݨسی، اے کلیئر بالکل اوکے تھی ویسی۔ اے ڈبی ݙیہدے پئے وے، اساں ہݨ ڈبی لیندے ہیں، ولا تہاکوں تے ترتیب ݙکھلیندے ہیں۔ دھاڳا کچا پکا ہا، ذرا مسئلہ، ات واسطے تہاکوں مکمل طریقہ ݙسیا سے، گائیڈ کیتا سے، تہاکوں سمجھایا سے۔ اے ݙیہدے پئے وے، انہیں پلیٹاں دا وی مسئلہ بݨ سڳدے، پلیٹاں دا وی تسلا کر گھنسو، کیونکہ انہیں دے وچ اگر دھاڳا پھس ڳئے، دھاڳے دی کوئی ٹینشن آ ڳئی ہے، کوئی مسئلہ آ ڳیا، اتھوں وی تساں سیٹ کر سڳدے وے۔ ایندی دھاڳا چھک کے لیول ݙیکھ سڳدے وے، دھاڳا اگر ٹائٹ آندا پئے، تلوں دھاڳا ڈھلا آندا پئے، سلائی پچھے خراب تھی ویسی، سلائی صحیح نہ تھیسی۔ انہیں پلیٹیں کوں وی صاف کرݨے، بالکل انہیں کوں وی اوکے کرݨے۔ اے وی اگر کوئی مسئلہ مسائل بݨدا پیا ہوئے، سپیڈ اپݨی لیول تے رکھݨی ہے۔ سپیڈ ݙیہدے پئے وے، ٹاکے نمبر تلوں لکھے کھڑے ہوندن، تساں اے نمبر اپݨے فٹ کر کے ایں نمبر دے اتے لا ݙیوݨی ہے۔ اے ݙیہدے پئے وے ترتیب ہے سپیڈ دی، سپیڈ لیول برابر تے رکھݨی ہے، تلے اتے نہیں رکھݨی۔ ٹاکا گھٹ ودھ ہوسی، وݙا چھوٹا تھی ویسی، مسئلہ بݨ ویسی۔ ٹاکا وݙا آندا پئے تے سپیڈ کوں گھٹیسو، سپیڈ کوں جیلے گھٹیسو، ٹاکا چھوٹا تھی ویسی۔ مزید چھوٹا ضرورت ہے، ولا گھٹیسو تاں چھوٹا تھی ویسی۔ اے سپیڈ دے اتے ہوندے ٹاکا، ٹاکے دا دار و مدار سارا سپیڈ دے اتے ہوندے۔ کوئی مسئلہ بݨ ونڄے، ٹاکا وݙا چھوٹا تھی ونڄے، سپیڈ دے نال کور تھیندے، سپیڈ دے نال ہی کنٹرول تھیندے۔ اے ݙیہدے پئے وے، انشاءاللہ تساں اے تیل شیل لیوݨ وی سکھ ویسو، ترتیب کرݨ وی سکھ ویسو، تہاݙی مشین دا دھاڳا وی فٹ چلسی۔ اے اساں ہݨ تہاکوں سمجھیندے پئے ہیں، اے جیڑھے نمبر چھوڑݨے نے، صرف ترے نمبر چھوڑݨے نے، اتوں ترے نمبر دے اتے مشین چلاوݨی ہے، انشاءاللہ تہاݙی مشین فٹ چلسی۔ اے اساں ہݨ مشین سیٹ کر گھدی ہے، بݨا کے تہاکوں ݙکھلیندے پئے ہیں۔ اساں ہݨ سلائی مار کے ݙکھلیندے پئے ہیں۔ ساݙی سلائی بالکل اوکے تھی چکی ہے، ݙیہدے پئے وے سلائی ساݙی بہترین تھی چکی ہے۔ ٹاکا ساݙا چھوٹا ہے، ٹاکا سوہݨا ہے، ٹاکا نظام وچ ہے۔ اے بہترین مشین بݨ ڳئی ہے، اعلیٰ قسم دی مشین ٹائٹ تھی ڳئی ہے۔ ہݨ کوئی تہاکوں شہر بازار ونڄݨ دی